اللہ پاک فرمائنگا انت، وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ، یاد بکنے ہما ٹیم با، ہما زمانہ، ہما گپا، وقتی کہ حضرت موسیٰ علیہ السلام وتی قوم آرا گوشت، یا قوم اذکروا نعمت اللہ علیکم، او منی قوم یاد بکنے اللہ ہما نعمتاں کہ شمے سرا استنت۔ اذ جعل فیکم انبیاء، وقتی کہ شمے توکا انبیاء جوڑ کت، بلائیں سلسلہ شمے واسطہ نبیانی، حضرت ابراہیم چی بگرے تاکہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام تک یک بلائیں سلسلہ بنی اسرائیل سرا نبوت ہے۔ اللہ پاک چونیں بلائیں سلسلہ شمارا داتا۔ وجعلکم ملوکا، اور شمے توکا ہمیں نبیانی تہا بادشاہ بھی داتا۔ حضرت داؤد بادشاہ، حضرت سلیمان بادشاہ، دگہ ہم بازیں بادشاہ گوستا۔ اللہ چیچو انعام کتا۔ وآتاکم ما لم یؤت احدا من العالمین، شمارا ما دات کہ جہان توکا کس سارا نداتا۔ شمے سر ہمینچو فضل کرم کتا، ہمینچو احسان کتا، شمے واسطہ ہمینچو فراوانی کتا، ہمینچو شری کتا کہ جہان کسی سرے وڑ شری نہ کتا۔ یعنی ہما دور یا گوستگیں دوراں انچو کہ شمے واسطہ کتا، انچو کہ شمارا داتا، انچو کہ شمارا اللہ پاک مطلب انعامان توکا کتا۔ یہ بلائیں احسان انت، باید شما شکر گزاری بکنت۔ نو حضرت فرمائنت، او منی قوم، یا قوم ادخلوا الارض المقدسہ، او منی قوم بروانے مقدسیں سرزمین سرا، یمی سرزمین کہ بیت المقدس انت، یمی سرزمین کہ اودا اللہ پاکا چونی بلائیں شان داتا ای جاگارا۔ مقدسیں سرزمین توکا برونت، اللہ ای زمین شمے واسطہ کتا، پشتا مکنزت، پشتا متچت، مترست۔ اگر شما پشتا بکپے، پشتا بترسے، پشتی نیمگا بروے، گڑا شما درو خسارے توکا بیت۔ فتنقلبوا خاسرین، گڑا شما خسارے توکا بیت۔ نود عمالقہ قوم آباد ات فلسطین سرزمین سرا، یعنی مقدسیں سرزمین سرا، دومی لفظاں توکا ملک شام سرا۔ یہ ملک شام کہ انو ٹکر کتا انگریزاں، ورنہ یہ درو ملک شام نبیانی سرزمین۔ یہ درسیں نبی اکثر یعنی کہ ملک شام توکا آباد بوتگنت۔ تو ملک شام نبیانی سرزمین انت۔ اودا نبی مدفون انت، اودا وحی اتکگ انت، اودا اللہ کتاب اتکگ انت۔ ملک شام توکا حکومتی کتا حضرت داؤد، حضرت سلیمان۔ ملک شام توکا چونی بلائیں اسلامی قوت بوتا، اسلامی طاقت بوتا۔ مرچی ہمیں ملک شام عمالقہ قبضہ ہیں، کافرانی قبضہ توکا ہیں، کافرانی دست توکا ہیں۔ تو حضرت موسیٰ علیہ السلام اشانا جھنجوڑینت کہ ای وڑ مکنت، برونت ملک شام توکا، برونت ارض مقدسہ توکا کہ اللہ منی گما وعدہ کتا کہ شما جہاد بروت، شمارا ای بگندن تچنت، ای وعدہ بوتا۔ شمارا بگندن تچنت، لیکن ظالماں وتی نبی گپارا تک بھروسہ نہ کت۔ نبی گپارا تک چی گوشتش؟ قالوا یا موسیٰ ان فیہا قوما جبارین۔ گوشتی او موسیٰ کہ اودا بلائیں ترندیں قومی ہستیں، ظالمیں قومی ہستیں، اودا بلائیں جنگجو ہستنت، جبار ہستنت، ظلم کنوک ہستنت، بلا بلا ہستنت۔ اودا موش کتا کہ عمالقہ بلا بلا انت، سک جننت، ظلم کننت۔ حضرت موسیٰ گوشگائیں، منی اللہ منا گوشگائیں کہ شما صرف برو دروازگا داخل بے، بس ختم ات، تچت۔ گوشی نہ۔ حضرت موسیٰ علیہ السلام گپار اشاں دروگ بند کت۔ وَإِنَّا لَن نَّدْخُلَهَا حَتَّىٰ يَخْرُجُوا مِنْهَا، ما چو نرواں اودا، ما ملک شام تو قدم ایر نہ کناں تاکہ مارا معلوم مبی کہ آ وت تتکگاں، وسر وت تتکگ ملک یلہ دات۔ یعنی آ کہ وت تچاں رواں، مارا تو بیا گڑا گڈ نیوز بدے کہ آ تتکگاں، نو بیا ملک شام توکا۔ یعنی ای وڑی مردم ات۔ ما ہچ نہ کناں، آ تچاں گڑا ما رواں، ما نو داخل۔ تو حضرت موسیٰ سک ناراض بوت۔ تو ایشاں چونیں یعنی کہ بیہودیں گپ جنگا ات۔ گوشگا اتنت، فَإِن يَخْرُجُوا مِنْهَا فَإِنَّا دَاخِلُونَ۔ اگر ما سہی بوتاں کہ آ تتکگ و درتکگاں، گڑا ما داخل باں۔ تو حضرت موسیٰ ناراضگی بحق ات۔ حضرت موسیٰ یکدم ناراض بوت اور دو دگہ حضرت موسیٰ ءِ دوست اتنت، یکی یوشع بن نون اور دومی گوشنت کہ حضرت ہارون، چیا کہ حضرت موسیٰ ءِ گوما گون ات، گوں نبی ات پدا۔ حضرت یوشع بن نون پدا رندا نبی بنت۔ تو آہاں قومارا ہکل دات، قومارا سمجھائینت، حضرت موسیٰ علیہ السلام ءِ گپانی تشریح کت۔ آہانا گوشتی، قال رجلان من الذين يخافون أنعم الله عليهم ادخلوا عليهم الباب فإذا دخلتموه فإنكم غالبون۔ گوشتی، یقین بکنت، بھروسہ بکنت، انچو کہ شما دروازگا بپترت، بس شما غالب ات۔ کفر تچی، کفر دم دبا کر تچی، بس صرف داخل ببے۔ کافر مثال یقین بکن، موکوئی کدو مثال ہے۔ موکوئی کدو تی لوگا بندی، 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 چتا گی، سجیں کوناں گیت۔ آ دلا گلے کہ منی مضبوطی حکومت تھی، بلے اگر تو یک پشکی بزورے، روپکی بزورے، یک یعنی کہ تو لٹی بزورے، چیزے بزورے، انچو تو جو جنان بکن، دمان ایشی لوگ ختم، دمان ایشی لوگ صاف بی، ہلاس بی۔ بچار پدا موکو انچون تچاں۔ کافر ہمیشہ یاد بدار موکو انت، لیکن کافر کرا، موکو کرا کہ تو ترسے، ظاہر ہے کہ آ پدا گڑا دلیر بیت۔ ظاہر ہے گڑا آ پدا گوشی من و من، منی کرا ہی ترسگا انت۔ تو ای بزرگاں، ای اللہ ءِ بندہاں، حضرت یوشع بن نون و حضرت ہارون علیہ السلام، ایشاں نصیحت کت کہ مکنت چو، چو مکنت، موسیٰ ءِ گپا گوش بدارت۔ وعلی اللہ فتوکلوا ان کنتم مؤمنین، اللہ ءِ سرا بھروسہ بکن اگر شم مومن ات۔ نو چیشی؟ نو گنتر سخت بوتیں ظالم۔ یہ ظالمیں یہودی گنتر اشاں سختیں جواب دات۔ قالوا يا موسى إنا لن ندخلها أبدا ما داموا فيها۔ او موسیٰ، ما ہرگز ہچبر نہ رواں۔ او موسیٰ، ہچبر ما شہرا نہ پتراں، ہچبر ما نہ رواں تکے ہمودایاں۔ فاذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون۔ تو تی رب بروے گوں شمڑے، ما ندارہ چاراں۔ یعنی موسیٰ را گوشگیں، تو تی رب بروے جنگ کنے، ما ندارہ چاراں۔ نو موسیٰ علیہ السلام شدید ناراض بوت۔ یعنی یہ گپ ظاہر ہے کہ پیغمبر گما یہ وڑ مردم کن۔ تو حضرت موسیٰ علیہ السلام فرمائے، قال رب إني لا أملك إلا نفسي وأخي۔ یا اللہ، من صرف وتی وتی برات ذمہ دار ہوں، ہارون۔ دگہ من کسی ذمہ داری یعنی کہ من زرت نہ کن، یا اللہ، فافرق بيننا وبين القوم الفاسقين۔ جدائی بکن منی و اے فاسقیں قوم درمیان، اے درو فاسق انت۔ جہاد چی ترسگا انت۔ اے جہاد چی خوف زورگا، اے فاسقیں مردم۔ تو اللہ پاک پدا چی کت؟ سزا دات۔ یک علاقے وادی تیہ گوشنت۔ ہمیدا اللہ پاک اشانا بغیر دیوار، بغیر کمرہ وت جیل کتنت اللہ پاک۔ انچو جیل کتنت، ادا چی درت کش نکو۔ بچکر، بچکر پدا ما جاگا۔ برو، برو پدا بیا ہمیدا۔ اللہ پاک انچو سرگردان کتنت، چمی ٹکرا چی درت کش نکو۔ 40 سال تک اللہ پاک اشان جیل کت، 40 سال تک۔ رندا پدا اشان چارے دگہ وڑ نی۔ نو مارا گڑا لازم جہاد کنگی انت۔ پدا آ دور حضرت یوشع بن نون دور انت۔ حضرت موسیٰ، حضرت ہارون دوئیں وفات بوتاں ہمے وادی تیہ توکا۔ نو پدا ہمیشیں حضرت یوشع بن نون اشانا برت، گپ ہما ات کہ 40 سال ساری ات۔ انچو کہ دروازگا داخل بوتا، قوم تھت چہ ترسا۔ 40 سال ساری پشتینا ہمیں چیز ات۔ وعدہ اللہ ہما ات۔ لیکن ای ظالماں وتی سرا ظلم کت، جہاد نہ کت۔ تو اللہ پاک 40 سال تک اشانا یعنی کہ ہمیں وادی توکا پریشان کت، سرگردان کت۔ تو اللہ پاک بلوٹی من جیل کئیں، تو اللہ پاک انسان آرا بغیر کمرہ و بغیر در و بغیر دروازگ، بغیر چیزاں بھی جیل کنت۔ تو اللہ پاک فرمائنت، شمے واسطہ 40 سال تک ما حرام کت کہ شما ملکا برویت۔ 40 سال اشانا جیل دت۔ 40 سال تک یعنی کہ زندان بوتاں، جیلا بوتت۔ اور پچین جاگہی اللہ پاک جیل کتت۔ تو منی عزیزاں، جہاد کہ بیت، آئی برکات انت۔ نو مردم دلا گوشی، اے مجاہداں شام ساری چہ جہاد نہ کو، بس ہر چیز یک ٹیم بی۔ نو ایشاں کہ انو ہمت کت، اللہ پاک ای بشار الاسد آرا انچو کت، بتچ، ایشی جندے قریبین جو یک مردمی دستا کپتا، ای سکیں بلائیں ایشی ظلم کتا۔ ظلم انتہا کتا، اشرا ٹنگتش، اشرا پانسی و پاوش دات۔ بشار الاسد دستا بکپتی، اشی وتی حال زانتگ ات۔ بلے تتک و شت، سمجھتے نا، روسا چا کہ ہمیش انت مسلمانان نقصان دیوک، اے وڑیں ٹیمبا، اے وڑیں مردمان پناہ دیوک۔ یاد بدار، ہر ظالمے یک روچے انجام برا بیت، ہر ظالمے۔